الرحيم اللهم كل وليك الحجة ابن الحسن عليه السلام صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعة الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا معينا حتى تسكنه أرزقة وتمتعه فيها طويلا یا رب محمد والے محمد علیہ السلام مومنین و مومنات دا ٹورایا قبول اور منظور فرما آمین آنکھو یار میں توڑے واسطے دعا مانگ رہے ہیں میرا مالک اور خالق واسطے اپنی عزت اور عظمت دا تمام مومنین دیاں پریشانیاں دور فرما میرا مالک جڑے مومنین بے روزگار ان انہوں وسیع رزق عطا فرما میرا مالک اور خالق واسطے سخی ابو الفضل العباس بادشاہ دا کافی سارے مومنین نے میرے ذمہ دعاواں لائیں انہوں دعاواں قبول اور منظور فرما میرا مالک میری خالہ کو بیمار ہے میرا مالک حسن میں صحت کلی عطا فرما میرا مالک واسطے حسین بادشاہ دا بانیان ماجلس عزت ماب صدات عظام در رزق عزت مال اور جان چی اضافہ فرما میرا مالک سارے عمل دی وجہ نال نہیں اپنے فضل اور کرم دی وجہ نال جلد بار میں بادشاہ دا ظہور فرما جتنی دلہ چی عزت زہرا بلند اتنی بلند صلوات صلی اللہ محمد وآلہ محمد مالک تو نمشدہ رکھے توڑی زندگی ہوئے بانی ہم نے حکم دیتا ہے کہ مجلس پوری پڑھنی اے نہیں آکھیا کہ ساری پڑھ سنگی اب پوری دا مطلب ہے اتنی نہ ہوندہ کہ سارا رجسٹر سنانا مقصد پوری دا ہے ہوندہ کہ جتنی پڑھ دے اتنی کو دا پڑھو دو مصائب 5-3 منٹ دے بات قصیدے تو بات جلسیاں سے چنگا نہیں لگتا مالک تو نہیں خیر مومن آج کل خوراکہ یہ ہو جیاں نہیں مومنہ کو انی دیر بیٹھا نہیں جاندے اسی ذاکر جنہاں نیاز لینی ہوں دی اسی تنگ پہ آ جانے تھوڑی دیر بیٹھ تو اڈا دے پھر حوصلہ مولا دی قسم ہے تو اڈا دے حوصلہ تو اسی دے بیٹھے ہو تو انہوں تو اجر امام حسین دینا تو جے اجازت ہے تو تھوڑا جا میں بھی تو انہوں تانگ کر لوں آتے تانگی کرنے جا کر میں بشم آجا تھوڑے اگے آگے مولا حسین دی قسم راتی سکھر تو نکلے 9 بجے تو 8-9 گھنٹے سفر کر کے تو آڑے واسطے حاضر ہویا سیدان دا حکم آئی مولا پائندر پاک انہوں سلامت رکھے کہ امام زمانہ کسی دا محتاج نہ کرے مرحوم بابا تنویر شاہ کاظمی صاحب دے میرا مالک انہوں نے درجات بلند کرے تو میرا مالک سیدزادہ علی دی قسمیں سفیر شاہ جی شکل تو ہی میں ملنگ لگ دیں علی دے ملنگن تو بناوٹ ہے کوئی نہیں میں تو نظر کوئی نہیں آئی علمہ دی قسمیں ہے ہی کوئی نہیں بناوٹ جو ای تھے وہ اوہی زبان تے ہو اے نہیں کہ اندروں کجھے تے باہروں کجھے تے مالک اس پیر فقیر مو آباد رکھے تے سیدہ حکم ہی حاضر ہو گیا اجازت ہوگی تو تھوڑا جا میں بھی تو انتان کر لما تھوڑا جا ذکر سناوا سے یار تانگ تے نہیں پہندے تھے ایک نے تو میں ہاتھ چاہ کے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری حسینیت یزیدیت اہل بیت دشمنات لعنت محمد وآل محمد دی ذات بلند تر صلوات اللہ صلی اللہ محمد وآل پھر فضل شاہ جی زندگی دراز ہو گئے امام حسین تو نمسدہ رکھے لو جی میرے پاس سے دیکھیں میں پیادہ میں دین پڑھتا ہوں میں اپنا ایمان پڑھتا ہوں توڑی زندگی دراز ہو گئے میرے پاس سے دیکھیں اپنے تناز نے حسین دے ذکر تناز ہے میں مجلس جادرانا جس دا علی نال تعلق ہے او دا ہاتھ اور زبان گواہی دے رہے
جدا کوئی تعلق نہیں ہو بے شک نہ بولے نہ مولا نو دے بولن دی کوئی ضرورت ہے عبدالحکیم آلے ہو اس دربار آلے ہو منو ممبر دی قسم ہے ہر زبان دا نصیب نہیں علی دے ذکر چ بولے کیوں کیونکہ یا علی کہنے کی توفیق خدا دیتا ہے صدقے ہو میں بسم اللہ کروں مالک دونوں مسجد رکھے میں دین پڑھتا ہوں میں اپنا ایمان پڑھتا ہوں میں اپنے مولا محمد کی شان پڑھتا ہوں بڑی زندگی ہو گئی میں بسم اللہ کرا میں دین پڑھتا ہوں میں اپنا ایمان پڑھتا ہوں میں اپنے مولا محمد کی شان میں اپنے مولا محمد کی شان پڑھتا ہوں میں بھول نہیں گیا تھک نہیں گیا ذکر عباس دی قسم ہے دو علماء دے درمیان وچ کھڑا عبدالحکیم آلیو مینوں انہاں علماء دی قسم ہے جڑا چوتھی لین تے نہ بولیا ہاں دکھے گا علی نو گلا دے سا مولا بندہ تواڈے منن والا ہی چپ بیٹھا رہی ہے تساں جاڑو علی جانن ادا پیاں میں دین پڑھتا ہوں میں اپنا ایمان پڑھتا ہوں میں اپنے مولا محمد کی شان پڑھتا ہوں اور میری زبان پہ آتا ہے جب بھی نام علی میں ایک سانس میں پورا قرآن پڑھتا ہوں آئے ہائے ہائے تو اڈی کیا بولو اے نہیں ڈھل لگ دی مالک تو نمس ڈر حسین سچی واسطے یہ حد کسی نے موتا میرے پاس ریکھے اجازت تو میں تھوڑا جا قرآن سنا ہوا یار ایک باری سلوات ہی میں پڑھو جی میں شبیر دے نوکر پڑھ دے اعوذ باللہ السمیع العلیم من الرجیم بسم اللہ بسم اللہ قرآن سونا ہے میں سونی سلوات لو جی اللہ دا قرآن ہے نہیں سونا میں کہا جی میں اللہ دا قرآن سونا ہے اور سونی سلوات چلو ایک ہولی جی سلوات آہستہ خلق الانسان من سلسال القلفخار یار سبحان اللہ دے آکھو وخلق الجان من مارج من نار فبأي آلاء ربكما جی میں سونا نبی دا نامے جی میں سونا علی دا نامے میں سونی سونی سلوات مالک تو نوزرک پڑھنا قرآن ہی ہے لیکن انصر جی قرآن تو نہیں اٹھنا بس کدی ناطق پڑھنا ہے کدی سامد پڑھنا ہے آئے ہاں میں بسم اللہ تھک دے نہیں گے اگر تھک گئے ہو تو میں مختصر کر دے مولا علی قسم تسی میں 10 منٹ آگو کہ میں 10 منٹ بھی پڑھ دے میں تو روز جلسے انجی پڑھ دا رہنا سر چاہ کے بھی پوری توجہ دنال آدھا پیا جس دل میں جس یار بولو تو اچھا چلو اشارہ میں کرنا دے پہنچنا تو جس آدھا پیا جس دل میں الفت شاہ حیدر کھلی نہیں یا علی جس دل میں
सारी जिंदगी दरा दो। मैं बिस्मिल्लाह करा, मालिक कबूल करे। आदा पिया जिस दिल में, मौला दी कसम मोमन गए कोई नहीं, मैं वेना पे खलोते ने सारे, अब पानी शानी पींदे ने भी आ जाते ने। सर जग वेख्या दा पिया जिस दिल में उल्फते शाहे हैदर खिली नहीं, उस शख्स को सुकून की दौलत मिली। शाह जी मैनू अलमे अब्बास की कसम मौला अब्बास का रोजा ही चुम के आया तो सखी हुसैन का रोजा बड़ा चुमे है। तो उस रोजे की कसम आखिरी लाइन वेख्या जो मैंने बंदा दसिया जे केड़ा जेड़ा तुहाडे कोल हुसैन का नौकर आवे तो बोलता नहीं, उस शख्स को सुकून की दौलत यार बोलो तो सही मिली नहीं। आदा पिया हमको तो जिंदगी ने यही दर्श दिया बस, क्या उस जिंदगी पे लानत जिसमें अली। मैं सबके मना करूं लख दफा तुम आते फ्रंट वाले आते मुकरर और पिछे वाले बड़े गुस्से नाल रहे। अच्छा सारे मैं भी नहीं सारे चाहते नहीं यार नारा मुकरर वाला नहीं, एक नारा रल के थकते नहीं गए, एक नारा रल के सुना। नहीं यार एक बार नारा ऐसा लाओ कि आवाज करबला तक जावे। तेरी जिंदगी हो इमाम हुसैन लिया नहीं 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 मैं क्या करबला तक जावे आवाज, ये तो मुल्तान तक ही नहीं गई। नौकर तेरहवां नारा थोड़ी जिंदगी हो गई। मैं बिस्मिल्लाह आदा पिया जिस दिल में उल्फते शाहे हैदर खिली नहीं, उस शख्स को सुकून की दौलत यार मेरे लो देखो थोड़ी जिंदगी, उस शख्स को सुकून की दौलत मिली नहीं। आदा पिया हमको तो अंचल भाई हमको हम मैं कले की गल नहीं होती, हम होंदा जमा हमको तो जिंदगी ने यही दर्श दिया बस, उस जिंदगी पे लानत जिसमें अली। बड़ी जिंदगी हो गई सारे याद मोमन भूखे बैठे ने दोवां जो कोई काम रजे बैठे, फिर मुझे लगता ज्यादा राज नारे वाला नारा सही मार दिया अगवान ने। सारी जिंदगी नहीं यार अली का नाम तो ऐसा है मौत टाल लेंदा। हाँ सारे मैं बिस्मिल्लाह कर इमाम हुसैन तो मसदा रखे। लो जी मेरे पास देखना तुसा पीर जी मैंने इज्जत ज़हरा दी कसम है कसीदे बड़े बड़े पढ़न लगा, कसीदा पढ़ा कसीदे पढ़ा। अच्छा मैं कसीदा पढ़ा मैं बिस्मिल्लाह कर यार सारे थोड़ी जुतियों भी सलाम है क्योंकि तुसा हुसैन दे अज़ादार हो। सर जाके वेखे एक बंदा मेनू पे आके कदीर हो रही जो बंदे मरना है मैं सर च जाना है भाई पानी वाले हुण बह जा तेरी जिंदगी हो हुसैन तेन बसदा मेरे पास वेखे जो मैं सिर च जाना है मेरे लो कई दे सज्जे हथ च मारना मैं हुण ते कई दे यार बोलो तो सही कई दे खब्बे हथ च होना ते मैनू पे आखे और तुहाडा की बनना सारी जिंदगी हो थोड़ा जिहा यार इधर हो मैनू ये ना पे आखे कि तुहाडे खब्बे हथ
وہ چلے نہیں آگ چڑھ کے کھبے جھوڑ آگے پہ نہیں تو حسین نہ لیا ہو رہے کی بڑھنا سمجھ نہیں پی ہوگی تو لگی بڑھنا میں کہ پاجی اگلے جان آندہ ہو میں کہ علی دی قسم نہ سانو اتھے فکر نہ اتھے ٹینشن یار توڑی زندگی درا دو نہ اتھے فکر نہ اتھے ٹینشن آندہ ہو کیوں جی میں کہ میں دسنا اکھیوں کی میں کہ اگلے جان تے ایس جان دوما جہانا جو کوئی ٹینشن نہیں آندہ وجہ میں کہ ہاں سوڑا دو جہاں کا حسین وارث ہے شاباش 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 زندگی ہوئے مالک تو نماز رکھے سر جگ ویکھے میرے پاس پوری توجہ دینا دو جہاں کا حسین وارث ہے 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 ازل تو لے کے اخیر تھی کر تمام دنیا دلین ہکے ازل تو لے کے اخیر تھی ازل تو لے کے اخیر تھی کر تمام دنیا دلین ہکے درود ہکے سکون ہکے تے رنج و راحت چین ہکے علی دیس میں گرامی اندر علی دیس میں گرامی اندر جے نظر مارو تے این ہکے نبی ہزارہ امام بہرہ یزید ڈھیرن حسین ہکے میں بسم اللہ پڑھ لا بھائی یا علی یار قصیدے دا لطف آیا مولا علی قسم توڑے بولن دا بھی بڑا لطف آیا امام حسین وزد رکھے یار تونوں اگے دی بھی کوئی ٹینشن نہیں ایتھے دی بھی نہیں میں کہ بالکل ہی نہیں ہو کیوں میں کہ میں دن دسنا دو جہاں کا حسین وارث ہے دو جہاں کا حسین وارث ہے جو زبان ذکر شاہ میں بولے اس زبان کا حسین وارث ہے یار جڑے حسین میں نہ کرو یار مولا دی قسم تو اڈی خیر مالک تو وڈے رنگ لاوے میں بسم اللہ کروں امام حسین مسجد رکھے اے وڈا انعام آیا ہے جڑے آپ ساری دنیا کو لیں دے انصر بھائی ساری کائنات کو آپ انعام لیں دے انہاں کو انعام ہونا کو چھوٹی گا سر جا کے ویکھے آئے عبدالحکیم آلے توڑی زندگی دراز ہے مالک تو گل لے جڑے آپ داد لینے ہون انہاں کو داد لینی اوکھی بسم اللہ کرا ایک بندہ میں نو آتا قدیر غوری میرے پاس بڑا لطف بڑا آئے گا میرے پاس ایک مولا دی قسم پرسوں وسیم بلوچ بھائی دے بعد میں پڑھ رہا سا لاکھ اروڑ سندھ علی دی قسم اے شیر میں پڑھیا کوڑے تے حسین دی لعنت پاکان دا ممبر کوڑ دی گنجائش ہی کوئی نہیں علی دی قسم اتنا پنڈال ہے اتحادے نظر پیرہ دے اٹھ کے کھڑا ہو گیا میں ایڈی وڈی گل کرن لگا سر چا کے ویکھے آئے
اج انہاں عبدل حکیم کیویں استقبال ہوندا ہے پیر جی مولا دی قسم سر چک ایک بندہ مینوں آندا قدیر گوری پلاٹ تسی خریدے ہو اتے اٹاں تسی لاندے ہو سیمنٹ تسی منگاندے ہو مزدور تسی لاندے ہو ادا گھر بن جائے ڈیرا ہوئے دکان ہوئے مکان ہوئے اے دس اتے علم کیوں لا دیندے یار اے حق ہے بولن دا مولا دی قسم جی میں بولے ہویا حق ہے ادھیار سندھ ہوئے پنجاب ہوئے عبدل حکیم ہوئے پاکستان ہوئے یو کے ہوئے پنڈ ہوئے دیات ہوئے شہر ہوئے ڈیرا ہوئے مکان ہوئے دکان ہوئے اے دس اتے علم کیوں لا دیندے ہو میں کہ میں تم دسنا بے شک پلاٹ اسی خریدنے بے شک بلڈنگ اسی بنانے میں دسنا علم لان دی وجہ کیڑی ہے تیو تو قدیر گوری پیا دھائے جس مکان پر علم ہو غازی کا اس مکان کا حسین یار ہندے تو لفظ ہی ہے گل یہ جڑا برا ہے نا اے والا یہ جا کے آج میرے قصیدہ اتے خرج رکھ کے سنا منہ تے بیٹھے صحیح میں تو اپنے برا دی وہ پیو تو ہے ہی نا میں تو وہ گل کر مولا زندگی کرے تو میں خرچ ویکھو کتنے جا رکھے تو نبھا بھی رہا ایڈا بھی کوئی نہیں خرچ ایڈا بھی اچھا کوئی نہیں سر جگ ویکھیا اے اچھا چلو تو سب تائید کرنے دکاناں تے دیواراں تے رکشیاں تے پوسٹروں تے لکھیا ہوندا ہے ماں کے قدموں کے نیچے جنت ہے آئے ہائے لکھیا ہوندا ہے نا ماں کے قدموں کے نیچے یار بولو تو جنت ہے جنت ہے میں آکھیا ساریاں دے نہیں میں آکھیا ساریاں دے اور میں آکھیا مرے ہندو گاں ماں آکھی جنت یہ مطلب گاں دے پیراں تھلے جنت میں آکھیا ساریاں دے پیر فضل شاہ جی اتنے سندھ بڑے ہندو جی مولا دی کو گاں نو پوچھ دے وہ گاں نو آندے ساڈی ماں ہے کہ ہونے کا مطلب گاں دے پیر تھلے جنت میں آکھیا نہیں ساریاں دے نہیں وہ کیڑیاں ماواں ہیں انہاں ایسا کیڑا کام کیتا ہے جیڑا سخی شبیر نے انہاں دے پیراں دے تھلے جنت رکھ دیتی ہے مولا دی قسم بڑا بڑا شعر سنا میں سید دی آمد تے کھلو گیا پھر عامر شاہ جی مالک شیخ دے امام حسین سلامت ہوئے نعرہ تکبیر نعرہ رسالہ یا رسول اللہ نعرہ حیدری نعرہ ترسلہ میں بسم اللہ کروں کی حال نے شاہ جی ٹھیک ہو مولا توڑے زندگی اجازت ہے میں پڑھ لوں محمد نوال محمد سر چاک ویکھے میں کہ ساریاں دے نہیں وہ کیڑیاں ماواں ہیں انہیں ایسا کیڑا یار جڑے جوان بیٹھے ہو نا چٹیاں داڑی والے جی میں دل مننے مجھے بولے آجے جڑے جوان بیٹھے ہو نا میں بسم اللہ کرا میں ویکھنا ہے کیڑا بندہ ہے مار جی جڑا چوب کر کے بیٹھا رہندا ہے زیدہ نہیں کیونکہ زیدہ نے پاک محمد نو نہیں منیا میں کیڑی شاہ میری گالوں دنالے جی دے ایتھے علی واسدہ ہے وہ کیڑیاں ماواں ہیں انہیں ایسا کیڑا کم کیتا ہے تائیو تے پیادا میری جنت ہے
थोड़ी जिंदगी हो यार यार थक देंगे जो थक गए हाथ खड़ा करो अच्छा 3000 है नहीं नहीं कोई नहीं थके कोई नहीं इंज नहीं एक नारा ऐसा लाओ आवाज करबला तक जाओ नहीं और मैं आगे करबला तक जावे मुल्तान तक ही नहीं गई सारे मिलके मालक तो बड़ी है सर जाके वेखो केड़ियां मामा ताइयों तो कदीम गोरी पिया था मेरा मुर्शद हुसैन तो किसी का मोहताज ना करे अच्छा जी गुजारिश है अंसर अली भाई ने एक फरमाइश की है हुक्म भी उस दिता है तो सैयदजादे ने भी हुक्म दिता है कि वो कशीदा जरूर पढ़ना है तो इजाजत हो तो सुना दो भी कसीदा है वे शहजादा अली असगर बादशाह का उन्हें आख्या जी जो साढ़े को सुनाया जे ना चिराग शाह ही है ना चिराग शाह ही है ना चिराग शाह उन्हीं मुहर्रम ने आख्या जी जो सानू सुनाया जी वो इन्हों सुनाओ तो इन्हें मैंने आख्या तुहानू बड़ी दात देणगे नगद भी देणगे तो दूजी भी देणगे तो मेरा तो बड़ा उदों रूह लग गया मैं क्या चलो फिर मैं सुनाना वा लाजमी ते कसीदा है बाबुल हवाइज अली असगर बादशाह दा इजाजत है सही सुना भी है जी है हुसैन का असगर हुसैन का असगर हुसैन का असगर हुसैन का हुसैन का हुसैन का हुसैन का हुसैन कायस गए वो बड़े बड़ों से बड़ा है हुसैन कायस गए यार हाथ किसी ने मोहताज सर जाके वेखे मेरे पास पूरे तवज्जो नाल हो बड़े बड़ों से बड़ा है हुसैन का बड़े बड़ों से बड़ा है हुसैन का बड़े बड़ों से बड़ा है यार लाले साउंड सही कर ज्यादा जोर ना लाने तो घुट जाता आवाज में तेरी जिंदगी होवे सर जग वेखे मेरे पास पूरी तवज्जो नाल हो बड़े बड़ों से बड़ा है हुसैन का बड़े बड़ों से बड़ा है हुसैन का हुसैनियत की अता हुसैन का थोड़ी क्या बात है मालिक दोनों वड्डी इज्जतां देवे सर चढ़ के वेखे मेरे पास पूरी तवज्जो देना अच्छा अच्छा चलो कोई नहीं मालिक थोड़ी खैर करे शेर पढ़न लगा दिल आता पिया कि मवालियां दे हां 18 ते सड़न वाले साग तो बनता ना साड़ने चाहिए मैं बिस्मिल्लाह करा सरचा के वेख्या पूरी तवज्जो नाल कोई तमहीद नहीं कोई तशरीह नहीं कोई तौज़ी नहीं डायरेक्ट शेर सुना लगा अनैत जिंदगी होगी तवज्जो करे सरचा के वेख्या मेरे पास पूरी तवज्जो नाल ओ गरूर के
نہیں سارے مل کے یا علی مالک تو نواز سر کے پوری توج دے نال ہو میں پہلے پڑھے نے 2 قصیدے اردو دے ایک تو پہلے ویسے پڑھے ایک فرمائش سی ہوں میں پڑھ لگا سریکی والا تو جی سریکی کے نام بولے تو پھر میں اگلا انگلش والا پڑھا جا میں پھر سمجھنا عبد الحکیم والے سریکی پنجابی سمجھ نہیں ہوتی ساری زندگی ہو گئی مالک تمہیں کسی کا محتاج نہ کرے لو جی سر چاہ کے ویکیا اجازت ہے جی سریکی والا پڑھیے کسی یار تھوڑی زندگی ماشاء اللہ ادھر ڈھیلا ہو گیا ایسے سارے مل کے ایک بار دونوں ہاتھ چاہ کے حیدری لو جی مومن کا چہرہ ویکھنا ثواب ہے مومن کا چہرہ ویکھنا پیر جی ثواب ہے لو میں تمہیں ایک بار آنا ایک دوجے کے پاسے تو ویکھو ویکھو صحیح یار کو غلط گل کہہ دیتی ویکھو لڑے تے نہیں بیٹھے گواہ بننا نا گواہ میں پڑھنا مار جی قصیدہ مینوں علی دی قسم اپنے تے ناز نہیں علی دے ذکر تے ناز لو پھر ہن قابو ہو کے پوے آئے سن لے زمانہ اپنا بیگانہ سن لے زمانہ اپنا بیگانہ سن لے زمانہ اپنا بیگا ہو سن لے زمانہ اپنا بیگا ہو سن لے زمانہ اپنا بیگا ہو سن لے زمانہ اپنا بیگانہ سن لے زمانہ اپنا بیگا ہو سن لے زمانہ بیگانہ سن لے زمانہ اپنا بیگا ہو سن لے زمانہ اپنا بیگا ہو سن لے زمانہ اپنا بیگانہ دوزخ چ ونجنا ضرور نے جڑے مولا علی تو دور نے اوئے ہوئے ہوئے اے حق یا میں بسم اللہ دوزخ سے ونجنا ضرور نے جڑے مولا علی تو نہیں انج نہیں جڑے مولا علی تو یار کری بولو لطف بڑھائے گا جڑے مولا علی تو ایک بار اچھا کھو جڑے مولا علی تو میں بار بار پیادا دور نے او سکھے تے جڑے نیڑے آئے ہائے میں نے علی دی قسم میں دیکھنا اور بندہ کیڑا جڑا بہ کے داد دیندا ہے سر چا کے ویکھ مار جی اپنے تے ناز نہیں علی دے ذکر تے ناز او سکھے تے جڑے نیڑے سکتے جڑے نیڑے میں کہ قرآن چو جواب دیواں میں کہ قرآن چو جواب دیواں پھر ٹھیک ہے آدھے پھر ٹھیک ہے میں کہ آسون ہو نوح والا کیا مثال سے گھلڑی ہو نوح والا کیا مثال سے گھلڑی نبی کو نہیں بدل دی اوئے ہوئے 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 او جی وہ یا علی میں کہ قرآن چو جواب دے میں آکھے دے میں کہ آسون ہنو ہوا لوا کے مثال سے گھل دی ہو نبی کو لڑن نالے جن سے نہیں بدل دی نبی صلی نالے
نو کسی دا محتاج نہ کر بس یہ حق بندا ہی میرے پاس ویکھے نگری گئی بدماشاں دی تے جتھے آندے نہیں شرفائے او جگہ زینب شام چ داخل تھئی نہیں لبھی ترن دی جائی ماتم کر گیا بیٹھ کر گیا آدھا پیا جعفر تیار علی بن گئی ہائے تے آدھے کھبار پھر آئے او اجاں پہلا موڑ عبور نے کیتا وہ تھئیے زخمیوں نے آدھی آئی حیا کروا میں زہرا دی دھیاں ٹھر یار بے شک یار گرمی بہت زیادہ ہے ایڈی بھی زیادہ کوئی علی دیاں دھیاں نو ہائے ضرور کرے آئے اس گرمی وچ 3 دن دی بھوک پیاس لے کے نا حسین تھکے نہیں سر چاک ویک یہ دین کوئی سوکھا نہیں بچے ہیں اسی آج پکھیاں جو بیٹھے ہیں تے پریشان بیٹھے ہیں گرمی ڈھیر علی دی قسم ہے میرے پاس ویک اللہ تانوں شام گھن ونجے اللہ کرے تسی او زندان ویکھو جتھے علی دیاں دھیاں قید رہیاں میں بسم اللہ کرا حالک توڑی ہائے قبول کر میں بسم اللہ شام دا بازارے ہائے تا کر دو یار ڈھول پہ بج دین تبل پہ بج دین کمینے نچ دے پہ ہر کوئی پیا تھایو ویکھو باغی دیاں بھیڑی آ گئیاں شاباش شاباش یار سر دا پرسا پڑھو نا عالیہ سین دی سنت سر دے ماتم کرنا او میں بسم اللہ کرا باغی دیاں بھیڑی آ گئیاں یزید دی رملہ کنیزاں نو نال کھن کے بازار دے وچ آئیے سیدزادہ معافی دے وے آئے اتھے آئیے جتے توڑے تے میرے پیر حسین دی دھی رسیاں جگہ دائی کوئی تدھیاں لے بیٹھے ہو سو یار اب مولا توڑی ہائے قبول کرے آکے میری سین دا منہ میں کھل لگیے میری سین نے منہ پھیر لے آئے وات دوجے پاسو آکے میں کھل لگیے میری سین نے منہ پھیر لے آئے اس اپنی توہین محسوس کی دیئے ایوے چولا نب کیا دی چھوٹے کہتنے دزا تو کیڑے رئیس دی دیئے او میں تیرا منہ میں دھیاں میں نمونہ میں کھڑ دے دی بی بی آدھیے میں ہوں دی دھیاں جیندے کپڑے جنت چوائے شاباش یار یہ تو بڑی منظور مجلس میں بسم اللہ یہ تو بڑی قبول مجلس ہے میں نے بی بی زہرا دی قسم ہے بڑی قبول میں بسم اللہ کرا بی بی آدھی ہے میں ہوں دی دھیاں جڑا جبریل دے پرا دے سمدہ بی بی آدھی ہے میں ہوں دی دھیاں جڑا مہر نبوت دا سوارا اور ماتم کرنا ہے تا میرے پاس دیکھے آئے ایک دفعہ جڑے ہلکے دے ماتمیوں ہاتھ کھڑا کرو کھڑا کر کے اجازت ہو ہے اجازت میں پن پڑھ دے وہاں رملہ جنا غور نہ لٹھائے آدھی چھوٹی کہہ دین میں کافی دیر دی پیو دی جھولی چ بہ کے تینوں وے دی پہیاں اللہ دا نائے مینوں اے دسا تو کہ ویلے پپا دے باہر اٹھی نہیں ہے او کہ ویلے سیدھی ہونی ہے اے دسا میں کیوں کرے نہیں ہے اس ویلے میری سین چر نہیں ہے رو رو کے پیا دھیے تقدیر دی ماری ایک منظر تے میں کافل چور رہ گئیاں
यतीम जो हम मैनू घोलन की ते मेरिया पुठिया वेल मातम जी मेरे सैयद बैठे माफी दे रहा है बीबिया दिए सजाद को मिलान तो कुछ पहला हाय ते मैं सिमरन जो लब गईया मैनू घोड़िया नाल भजे नारे आए मेरिया जख्मे तलिया और रमला मेरे पैर सर प्यारा ना करो यार मातम करके यार ठहरो यार रोड ते जुड़ पे अली दी कसम हर बंदा मातम पिया करेंदा है पीर फजल शाह जी मैनू थोड़ी जाती इज्जत दी कसम जेड़ा बंद होण पड़ लगा इस बंद ते मंजल सा मुख वेंदियां जड़ा रमला गौर नाल लिठा है सर तो घिन के पैरां ताईं दिठा है आधी छोटी कह देण मेरी तां हुण निगाह पई है मैनू ए दसा तेरे कान जख्मी क्यों ने करना मातम यार उस वेले सैन उचर नहीं है रो रो के पया थिए अली अकबर दी ओ जागीर च रमला मैनू सिमर तमा आसे